Un officier de police انه لازم تسمع شاف الناس جبروا الشيخ قال انه يوم عرفه عنده فوم ذيك الاحوال ريت وانا قلت له فتاح قال لي حط جبرك يوم عرفه عندك شمر العصير. قال لي جيت وراه شوي قال لي يا يا سندوت له العريس والمناس كل عدت قال لي زقلنا في الزقني كنا نشوف المسيد الحرج ما وصلت.